فأنت موصلها وقايل أنا قلت البارحة أنهم العرش هذا غلو، استغفر الله، أنا آسف، مو العرش، مو العرش، آسف أن أنا قلت أن العرش هذا غلو، لا، العرش نعال لهم، بعد مو هم. وخلي اللي يقول يقول، هذا اللي يبون يقولون يقولون، خلي يقول. احنا هذا معتقداتنا، ان العرش تحت اقدامهم، العرش تحت اقدامهم، روحي لهم الفداء، والوجود كله تحت اقدامهم، كل الوجود تحت اقدامهم. السلام عليكم، لا تنسوا الاعجاب بالفيديو والاشتراك في القناة تشجيعا لنا لنستمر بنشر المزيد ان شاء الله.